ما كان محمد ما كان محمد أبا أحد أبا ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما آمنت بالله صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. میں حافظ محمد عدیل میرا تعلق ملتان شہر سے ہے آپ بھی اپنا اوڈیشن دیں میں سر سید یونیورسٹی میں اوڈیشن دے رہا ہوں